مىكروسوفت ۋوردتىن دەسلەپكى ئاساس تېمىسىدىكى دەرسلىكىمىز داۋاملىشىۋاتىدۇ. نۆۋەتتىكى دەرسىمىز خەت نۇسخىسى خاسلىقلىرى. بىز ۋوردتا دەسلەپكى دەرسلەردىلا خەت نۇسخىسى ۋە خەتنىڭكى چوڭ-كىچىكلىكى ۋە خەتنىڭكى ھەر خىل ئالاھىدە خاسلىقلىرى، يەنى يانتۇ، توم، ئاستى سىزىقى بار دېگەنگە ئوخشاش ئالاھىدە ئۈنۈملىرىنى كۆرۈپ ئۆتتۇق. ئەمدى بۇ خەت نۇسخىسىنىڭكى تەڭشەيدىغان خاسلىقلىرى بايا دېگەندەك بىر قەدەر كۆپ. ئەمدى ۋوردتا مۇشۇلارنىڭ ھەممىنى بىر يەردىن تەڭشىگىلى بولىدىغان بەزى ئالاھىدە ئىقتىدارلارنى تەمىنلىگەن. بىز بۇلارنى ئەمەلىي مىسال ئارقىلىق كۆرۈپ ئۆتەيلى. بايا دېگەندەك، بىز مەلۇم بىر تېكىستنىڭ، بىر ئابزاسنىڭ ياكى مەلۇم بىر بۆلەكنىڭكى خەت نۇسخىسىنى تاللىغان ۋاقتىمىزدا، بۇ يەردىن خەت نۇسخىسىنى، بۇ يەردىن خەتنىڭ چوڭ-كىچىكلىكىنى، ئاندىن توم، يانتۇ، ئاستى سىزىق ياكى ئۈستى سىزىق دېگەنگە ئوخشاش سىزىقلارنى، ئاندىن رەڭگى قاتارلىقلارنى ھەممىنى مۇشۇ يەردىن تەڭشىيەلەيمىز. ئەمدى بۇ تەڭشەيدىغان نەرسە ھەقىقەتەن بىر قەدەر كۆپ. يەنە كېلىپ ئارىلاش يېزىقلارنى تەڭشىگەن ۋاقتىدا بۇ بىر قەدەر ئاۋارىچىلىق. مەسىلەن، مەن بۇ تېكىستنىڭكى خەت نۇسخىسىنى تەڭشىسەم، چوقۇم ئىككى خىل خەت نۇسخىسى ئىشلىتىشىم كېرەك. ناۋادا بىر خىل خەت نۇسخىسى ئىشلەتسەم، بەزى خەتلەر سەت چىقىپ قالىدۇ. چۈنكى مەن ھازىر ئۇيغۇرچە خەت نۇسخىسىنى تاللىدىم. بۇنىڭكىگە بۇ يەردىكى ئىنگلىزچە خەت بىر قەدەر سەت چىقىپ قالدى. ناۋادا مەن بۇنى پۈتۈنلەي مەلۇم بىر ئىنگلىزچە خەت نۇسخىسىغا تاللىسام، مەسىلەن، ئارىيال. كەچۈرۈڭلار، تېكىستنى تاللىماي قاپتىمەن. ئارىيال خەت نۇسخىسىنى تاللىساق، بۇ يەردە ئىنگلىزچىسى نورمال كۆرۈنگەن بىلەن ئۇيغۇرچە خەتلەر تازا نورمال كۆرۈنمەيدۇ. بۇ بىزنىڭكى ئوقۇش ئادىتىمىزگە ماس كەلمەيدىغان بىر خىل خەت شەكلى. مۇشۇنداق ئەھۋاللاردا بىز ۋوردتا تەمىنلىگەن خەت نۇسخىسى خاسلىقلىرىنى تەڭشىسەك بولىدۇ. يەنى مەلۇم تېكىستنى تاللاپ بولغاندىن كېيىن، بۇنىڭكىگە ئوخشاش. بۇنىڭغا ئوڭ كۇنۇپكىنى باسساق، بۇ يەردە خەت نۇسخىسى دەپ بىر تۈر بار. بۇ تۈرنى تاللىساق، بىزگە ئايرىم بىر رامكا چىقىرىپ بېرىدۇ. ئەمدى بۇ يەردە ئاساسلىق تاللايدىغانلىرىمىز ئوخشىمىغان تىلدىكى تېكىستلەرگە ئوخشىمىغان خەت نۇسخىسىنى بېكىتىپ بەرگىلى بولىدۇ. مەسىلەن، ئاسىياچە مەزمۇن، بۇ ئادەتتە خەنزۇچە، كورېيانچە، ياپونچە دېگەندەك يېزىقلارنى كۆرسىتىدۇ. بۇنىڭكىگە مەلۇم بىر خەنزۇچە ياكى ئاسىيانچە ئۇسلۇبتىكى خەتتىن بىرنى تاللاپ بەرسەك بولىدۇ. مېنىڭ كومپيۇتېرىمدا خەنزۇچە خەت نۇسخىلىرى بىر قەدەر ئاز. ئاندىن مۇرەككەپ يېزىقلار. بۇ يەردە دېيىلگەن مۇرەككەپ يېزىق ئادەتتە ئۇيغۇرچە، ئەرەبچە دېگەنگە ئوخشاش ئوڭدىن سولغا يېزىلىدىغان يېزىقلارنى كۆرسىتىدۇ. بۇنىڭكىگە مەلۇم بىر خەت نۇسخىسىنى تاللاپ بەرسەك بولىدۇ. ئاندىن بارلىق تېكىستلەرگە نىسبەتەن ئورتاق بەزى خاسلىقلار بار. مەسىلەن، ئۇنىڭكى رەڭگى قارا رەڭدە، بۇنىڭكى ئۇسلۇبى، ئاستىدا سىزىق بارمۇ يوقمۇ دېگەنگە ئوخشاش. ئاستىدا سىزىق بولۇپ قالسا، بۇنىڭكى سىزىقنىڭ رەڭگىنىمۇ تاللاپ بەرگىلى بولىدۇ. ئاندىن بۇنىڭكى ئۈستىگە ئۆچۈر سىزىقى سىزامدۇ، قوش سىزىق سىزامدۇ دېگەنگە ئوخشاش خاسلىقلارنىمۇ مۇشۇ يەردىن تاللاپ بەرگىلى بولىدۇ. ئاندىن بۇ نەرسىلەرنى تاللاپ بولغاندىن كېيىن، بۇ يەردىن ماقۇل كۇنۇپكىسىنى باسساق، بۇ تېكىستىمىز شۇ خەت نۇسخىسى دىئالوگ رامكىسىدىكى تاللىغان خاسلىقلار بويىچە كۆرۈنىدۇ. يەنى بىز ئوخشىمىغان تىللارغا ئوخشىمىغان خەت نۇسخىسىنى بىر يوللا بېكىتىپ بېرەلەيمىز. بۇنداق بولغاندا بىز ھېلىقى ئايرىم-ئايرىم خەت نۇسخىسى بېكىتىشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، ناۋادا مەن بۇ دىئالوگ رامكىسىنى ئىشلەتمىسەم، بۇ ئۇيغۇرچە تېكىستتىكى بىر خەت نۇسخىسى بېكىتىمەن، بۇ يەرگە ئىنگلىزچىنى بىر، بۇ يەرگە يەنە ئايرىم خەت نۇسخىسى تاللايمەن بۇ يەردىن. بۇ تېكىستنى تاللىغاندىن كېيىن يەنە ئايرىم خەت نۇسخىسى تاللايمەن دېگەنگە ئوخشاش. ئەمدى بىز دىئالوگ رامكىسىنى ئىشلەتسەك، خەت نۇسخىسىنىڭكى، بۇ بىر قەدەر ئاسان بولىدۇ. كەچۈرۈڭلار، خاتا تاللىنىپ قالدى. خەت نۇسخىسى. يەنە بۇ يەرگە بىز خەنزۇچە بىر خەت نۇسخىسى، بۇ يەرگە ئۇيغۇرچە خەت نۇسخىسى، ئاندىن ئۇيغۇرچە ياكى باشقا تىلدىكى خەت نۇسخىلىرىنىڭ چوڭ كىچىكلىكىنىمۇ ئوخشىمايدىغان بېكىتىپ بەرگىلى. مەسىلەن، ئۇيغۇرچىنىڭ 11، خەنزۇچە، ئىنگلىزچە دېگەنلەرنىڭ 9 بولسۇن. بۇنىڭكى ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن يەنە ماقۇل دېسەك، بىزنىڭكى تېكىستىمىز مانا بۇ يېزىقلار كىچىك كۆرۈندى، ماۋۇلار چوڭ. يەنە بۇ يەردىن بىز بىر قېتىملا تەڭشىيەلەيمىز.